دور کرن جدید ہے سب تو مجھ کو بے کلی شاہ سدی کے اکبر باصفا کی واسطے فضل کر ہاتھوں سے مجھ کو میوائے مقصود کہلا اس عمر فاروق عادل بحریا کے واسطے دو جہاں حضرت عثمانوں کے روز مجھے مت قتل کیجئے مجھے صاحب حیا کے واسطے بارگاہ عالی میں تیرے ہیں میرے یہ التجا حل مشکل ہو میرے مشکل پوشا کے واسطے بولے باغ مدینہ قرت العین رسول یا نبی بی فاطمہ خیر النساء کے واسطے ایک خوشی دل کا میرے صاحب جی کا نقلی مراد اس حسن حسن کستا جے کو صاحب لوا کے واسطے ہر طرف سے فوج غم نے آ کے گرا ہے مجھے دے فنا یا رب شہید کربلا کے واسطے تم نے تجھ بن دادے اس عزیز کے دے یا خدا جتر فرید رو جل العبا کے واسطے میں بہت حیران ہوں کہ رحم کیجئے مجھ پر نظر باقر زافر علی موسیٰ رجا کے واسطے موسیٰ قاسم داکیو بلا کیو عسکری اور امام مہدی ہے فیر خدا کے واسطے یا الہی سب اٹھالے درد اند ہو قبوز غوث العظم مش بھنڈاری رہنما کے واسطے یا الہی سب اٹھالے درد اند ہو قبوز غوث العظم مش بھنڈاری بابا غلام الرحمن مش بھنڈاری رہنما کے واسطے یا الہی سب اٹھالے درد اند ہو قبوز بشل شاہین شاہ الحق مش بھنڈاری رہنما کے واسطے یا الہی سب اٹھالے درد اند ہو قبوز مرشد کا اللہ مولا حضر مجھ بنداری رہنما کے واسطے غوث العظم مجھ بنداری کر مدد میرے خدا کے واسطے پھر لے جلدی خبر آپ مصطفیٰ کے واسطے یا اللہ ارا گنگر خدو نالائک بندہ مولا خاص گری مولا اتی شفتہ ہر نیائی شفتہ ہی معافلو اس لے گری مولا ارا اکھتی گری مولا خاص گری دیا گری میں ہر بانی گری ارا گل توڑی مکہ نسائی مولا پیارے غوث العظم مجھ بنداری مکہ سائی آرار اے فریاد اے فاتحہ اے ملاد کی ہم ذکر اس کر قبلہ منظور فرمانا یا اللہ خاص کر دعاگر میں مہربانی کرے اے خان کر معافی شب قبلہ منظور کر یا اللہ خاص کر دعاگر میں مہربانی کرے دور دوران تو تن آگتا مہمان اور اسلے مولا خاص گئی معافی قبلہ منظور کر یا رب العالمین خاص کر مہربانی کرے সুদূর বাংলাদেশ আগত মেহমান সৈয়দ মোহাম্মদ নাসির উদ্দিন কাওয়াল ভাই উদ্দেশ্যক রাজ্যের শ্যামা মাহফিলের আয়োজন হাজগে দেয় মেহরবানি করে কবলার মঞ্জুর হয়েছে হাজ করি দূর দূরান্ত শারজা সুদূর আবুধাবি রসুল খিমা আসমান দেরা দুবাই বিভিন্ন দূর দূরান্ত আজের মাহফিলের মধ্যে মোলা উপস্থিত যদি শরীর সামিল হয়ে কবলার মঞ্জুর রব্বুল আলমিন দয়া করে মেহরবানি কার আর্জি কি ফরিয়াদ মোলা অন্তরালয় হাজিরে দিয়ে মোলা তুমি কোনো বেহাতর জানাও দয়া করে মেহরবানি করে ব্যাকুন ফরিয়াদ কবলার মঞ্জুর ইয়ার আপনার হাজগে দয়া করে মেহরবানি করে আজের আজের যা কিছু তবরখাদি আয়োজন করা গিয়ে خاص کے بیمار شفائی شپ قبول منظور یا رب العالمین خاص کے دعا کر مہربانی کری آر آر آئین و بوئین و خور و گورت جو تو شب است قبول تو جیسے کھو مگری قبول منظور یا رب العالمین خاص کے دعا کر مہربانی کری آجر سورہ فاتح سورہ خلص شریف حادیہ توفہ بنائی احمد مرتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عرب آقاد بخشی کی جبلہ یا رب خاص گئی مہربانی گئی پیر آن بیر دستگیر پیر میر شاک سے محمد الدین عبدالقادر جیلانی گیلانی شہر لب دربار بار بخشی کی جبلہ خاص گئی ہند للی آتے رسول بندے نواز خاجہ خاجہ گن خاجہ مہد شچی عجمیر شنجری شہر لب باقت دربار بار بخشی کی جبلہ خاص گئی مجدہ پاکت تک خود غوث العظم شاہ صوفی الحمدللہ مجبنا رب بار بخشی کی جبلہ آمین یا رب خاص گئی بابا غلام الرحمن مجبنا رب بخشی کی جبلہ آمین خاص گئی فانا واصل حضرت امین الحق واصل مجبنا رب بخشی کی جبلہ آمین خاص گئی فائد الحق مجبنا رب بخشی کی جبلہ آمین خاص گئی دل حسن مجبنا رب بخشی کی جبلہ آمین خاص گئی بشیر شاہین جی الحق مجبنا رب بخشی کی جبلہ آمین خاص گئی مغرب تے مشرق بجر جد کو میں فہمت تو مرتھنی بیا کو نہ سب بخشی جی ہاں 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 نے غوث العظم مجبن دارے اللہ دا نے غوث العظم مجبن دارے حق نے غوث العظم مجبن دارے وقت نے غوث العظم مجبن دارے خلفائے غوث العظم مجبن دارے زین
দুনিয়া তুমি মথুরাই ডাকুন আমরা সব বক্সে হাতে দেয়া করি মেহরবানি করি আরো তারা আমিন আমিন করি কে মা হারা কে বাবা হারা দাদা দাদি নানা নাই আত্মীয় স্বজন প্রতিবেশী বন্ধু বান্ধব তারা দুনিয়া তুমি মথুরাই ডাকুন আমরা সব বক্সে যোগ্য করা হাস করি বিভিন্ন আর্থিক সমস্যা তো সমাধান দান বিজুর বলাগে বিমার জেলে সফাই পূর্ণ জানা সিদ্ধান্ত হাসগে যার আর্থিক সমস্যা তাদের সমাধান বিজুর বলাগে দয়া মেহরবান করে সাত সাগর তেরো নদীর এই ফরক বই মোলারে সাহাদুল মত আসল লা ইলাহা ইল্লাল্লাহ মুহাম্মাদুর রাসূলুল্লাহ।